سلام هوا دم هوا باش بیتن ابرو که است که نسکافه آماده کم که گیالا خوش و یا شل الدست بکی از پیتوی کوپک زیت من تو کوپت آری کوپک شکره ششکتت هکا سپیلیک من یا جدا گیریش زرگه که تکانومه از بس دیتیولیوی که من اف کیکه 100 گرامت شکلاته دو کشکت خارنه نسکافه اوا قدی که اوا گلک خوشا بو کیکی کوپک شیری دو کیسه بکن پاودر دو کیسه وانیلا دیگل 5 کشکت خارنه کاکائو توز اما هین که گل رکا چگرنه الدست بکی از خلطاوی درست کم یا زرگه و زرق شکر جی مگود بکوبک از بس نیف کوبی کمه نیف کوبی دی از هلم بوناف سپیلکی وقت سپیلکی شقینم دیال کوبکی زیته دیال کوبکی شیری کشکت خورنه نسکافه اف نسکافه قدی که گلک خوشه دویکی وید ابا بیدن دیال 5 کشکت خورنه کاکائو توز آوید کشکت می توز آبن و ایک او دو سه چهار 5 دیال کیسه که وانیلا آوی از دو مصر طباخه و گروی یه راحت بیدن 10 دقیقه درس از دیگ بدن وید هر بده دیگ بدن جبر زرکاهی که دا بنی خونه گیریدن که از دو مصر آگیری سر آگیره که راحت 10 دقیقه درس و بردوام وید از دیگ بدن جبر وی زرکی دا بنی خونه گیریدن وشین که از سر آگیره را 10 دقیقه بورین آوا بگوه آگیره هاتا بمرادن از درا کم ده 5 دقیقه هلم بیچه سال بیدن شنیکا از ده خلطاوی درست کم نوکه از ده سپیلکاهی که شقیم و پشتی مرا کلی سر آگیری از ده کوپکی جرا کم وقتی میکیک چه کر و مخلص کر از ده بیور کم و او شکلاته من دو یادیر کردن 100 گرم شکلاته و از دوی کوپی کم سر او خرد حلید از را کم بگوه اوی کمت سلاجه دا حتی که کما حاصل بیدن نکم ده خلطه سپیکی حاضر کن اتگل کیسه که وانیلا و بلا کاخه اول زیده مشولی ده شقانش نیکو از ده شکری بو زیده کم آهاش نیکو بگوه از ده شکری کمه او نیف کوپه مای شکر جیدی بحضا مرو ویتمینی درسته هین کوپونی واجب کنه بس از خو کوپاکت کمه درسته تمام واسطه خوشتر بید آها وید سپیلکاهی که سحکنه آها لبیده هنه از این که بسپاچوله بلینکم سحکنه تقریبا 5 دقیقه درس هتا خفاقه کرن اما بگوه زیده مرحه که و خلطه که حاضر کن از دین که اوی آری وید مروف آری تیب کردن واسا که مروفی لاتره ادگل بیکن پاودر دو کوپت آری درست او شکلاته من کریه نف و سوساوه اگر مروف نگه جی درسته بس از خود کمه واسا پیچک رنگی که جانتر لید کردن و دیرتر لید هدن او کیسه وانیل بیکن پاودر ما از دوی جی کمه
نیکو از ده هندک دیوله میمونی کمه دیوله ویجی بید مروف بگوه بگرده چهتره چینکی همه بس ده تکل کم و ده کم اتخور ندا نو بید وقت سر آگیری مروف بگرده طامخون و ده تواسا دیوله میمونی بیتن چیه پرتقال بیتن او هر دو خوشه خراب دو بدرس بو از ده لو تکل کم شنیکو از ده کم نفس بیلگه أبشنيك از پیش بیچه کمان نوف و دی بدم بس وقت مرفتیت أنا از بدو مرحلة جمه أبا نو كما هندك كده و از حل دی بیچه بدم اما هو صوص سری ببنی او هوایت ناف سپیل كده دا ندر كبيدن أبا أول دجي أما از دويجي جمه أبدل له ترتيب بدن ضعف خلطة كاكاوي ويا سبيلكي لو تيكال بدن شنو قصدي خالي جم أبا بيجو بدرس بخر لو هطا تيكال كرن ويا مو يصدي خالي جم ورق زبدة من الكريات قالب ده قالب فافوني هنديهم بشين وقت هنجي كي تشتكن قالب فافوني بيت لو ترى فرنجي بري هنجي من يا شاروندي سر 180 تنتني از ديو بني هلكم 45 دقيقة درس دمي تديره من اینو یادش فرنه هیچ تو یا گرمه از دی کما پرت و شنیک از دی سالسه پیدا گم هیچ تو یا گرم از دی پیدا گم و دی خرسر بجینم بخد سر هدا بجاندن و از دی هلم لاو صار بیدن شنیک از دی خملینم خملاندن ویشی مرو فیب کیفا خویه از بگلا خملینم خر هتا بجاندن از اینو که هلم لاو صار بیدن شنیک از دی این مداره و گمت سینیا بشکش کنه دا ام دی پیچه که جیبه کن دا سحکینه چند دا اسفنجیه و چند دا لاوه سحکینه گلک لاو یا درس بی کیک یکان نرم و یا شل کیک نسکافه کیک یکا گلک خوش و یا شل هتا آماده کرن ما خملاند بلا خملاند نویش مروفیه بکیفا خویه مروی چاب بده واسه چه کردن براستی جی طاموی گلک خوشه و یا جوازه هفيا ما أول فيديو أبركي أبدله هوا بيتن نشبير نكان فيديو لايك بكن وكانالي سبسكرايب بكن دبر دوام فيديو اتني ببينن خاطر هوا وحتى فيديو أكادي